قبرستان چکر وہ لگتی مقامی ٹائم کے اندھیر طرف تک ڈیر خل پوچھی گئی بندو آؤ جندن بے کو آؤ نند دے قبرونو کے پراتری اللہ تعالیٰ دے مونگ تب تو فکر آگی دے نیک عمل چخپل نیک عمل کو دا قبرستان زان لاخر وقت خیستا کو دا خیرہ دا کھلی مناظر تاسو کا تیشے عبداللہ بھائی السلام علیکم سنگ چل خیر ہے تب دن خیر سویل غوار کنا بس یار مازیگر دے ماہام دے بس ماہام دے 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 بس کالو بس کر روح تم دواو فرختہ کے دولو پر آمین آمین یار سر نور چکم آمین جرب کاکا جی سے لگا آمین اور چپک کاکا جو کاکا نور چکم مفاشی کی نور میں لگا جب تک نہ دیکھو نیا دے تو آمین پاک مغفرت نصیب آمین اللہ تعالیٰ آغا جان کی استاکی دا ما خامے ٹائم نے رکھا او خلق کے چکر و تمرا گلی سنا سپری پل ناستی لرے دا و سر مسجد کراشا دلتا دا خیر دام دے خیستہ جماعت ماشاء اللہ دو جخ چختی یو دے مسجد فردوس نو دا زمونگا دا کلی مازیگر ہے دین میجر سے پریزیڈنٹ سمجھے بڑی ماننے ڈر کھولے مناظر دے ماشاء اللہ منگا دے کلی عمل گری باپ کے مرا بولے السلام علیکم ہو جانا خی طبیعت ہوئے چکر مان راگ لی دے خیر بس خلق پکے چکر تم رہو جی آؤ نو چکر زایم دے خیر خولی او ببئی گی یخی یخی او سارا پکے دے تر تگرین ریم نا ماشاء اللہ نو پور سکون اگر تو ماحول لے گہما گہمی دے نارے اگر فلا بازار درش نغان درے کئی او دے تر ترازی دی ویلاگ دا خیرہ خاتمہ کو اجازت وارو لے اللہ فامان السلام علیکم